ਇੱਥੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਥੀਸ਼ੋ ਇਹ ਕੋ ਟੈਨ ਕਰਨਾ ਮੇਲ ਬਹੁਤ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ ਮਾਮਾ ਪਹਿਲਵਾਨ ਚੈਂਪੀਅਨ ਲਾਹੌਰ ਮਾਮਾ ਲਾਹੌਰ ਵਾਲਾ ਪੱਠਾ ਉਸਤਾਦ ਹਾਜੀ ਸਦੀਕ ਚੈਂਪੀਅਨ ਲਾਹੌਰ ਇੱਕੋ ਆਖਦੇ ਆਬਿਦ ਪਹਿਲਵਾਨ ਕਰੈਨ ਪੱਠਾ ਆਜ਼ਮ ਲੁੜਕਾ ਚੈਂਪੀਅਨ ਲੋਦਰਾ ਵੱਲ ਮੈਂ ਥਈ ਨਾ ਅਨਵਾਦ ਰਾਜ ਤਾੜੀ ਛੋੜਨਾ ਜਿਹੜਾ ਠਰਦਾ ਬੈਠਾ ਤਾੜੀ ਮਰੇ ਸੀ ਜਿਹੜਾ ਠਰ ਸੀ جی سائیں چھیدو فخر بہاولپور پیشر استاد تاج پہلوان چھیدو اوہی سامنے آوے مرشے دا اعلان ہے بیٹو آمنے سامنے آ کے میدان وچ حاضری دینا امبے پہلوان چھیدو زید خان پٹھان ایک تاج جمارے مرشے دلان ایڈو پٹھان آیا ایڈو چھیدو آیا کشتی سونی چھڑوائی ہے دیکھو پٹھان پی راسے ساس ہے تشریف گھنڈا ہے مائے نیتا کھڑا میلے آلیا کو گل فرام آ میرا شیخ آئے ہائے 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 ماما میری آبے تروان ماما ماما اینا ہم لائی جا اینا ہم لائی جا گلا بڑھائی جا آیا زہد خان عمران کھاتا ہے تھا ایک اڑے بڑے ہی نام تیرے میلے دی سجاوٹ جو ہے ڈھول اللہ کی دے گئے یار کرو جا آمین ڈھول اللہ